Le musée de la radio, il a ouvert ses portes en 2014, décembre 2014, qui relate bien sûr l'histoire de la radio depuis la radio secrète jusqu'à 1962, c'est-à-dire jusqu'au 28 octobre 1962, ce qui est devenu RTF-RTA. On va trouver une médiathèque, l'historique de toute la radio depuis l'indépendance, les anciennes émissions, les émissions politiques et puis les anciens même des discours des présidents officiels et tout ça. Autre chose, on a une bibliothèque, elle est mise à la disposition des citoyens qui peuvent venir faire leurs recherches gratuitement, aussi bien que la médiathèque. هذا الصورة راح توريكم الإذاعة السرية les années 56 وقت الثورة. مثلا هذا الآلة هذه اللي كانت جور ديميتور ريسبتور. الميكروفون هذا اللي كي دات دبي لي زاني 35 واستعملوه في الإذاعة السرية. هادو بعض الآلات اللي راني تشاهدوا فيهم هنا كما لي زاباراي دو مورس اللي كانوا يستعملوهم وقت الثورة pour pouvoir communiquer. الاتصال نتاعهم كان خيط avec un amplificateur وكانوا avec un casque يسمعوا بعضهم. وهذا التليفون ثاني كان نفس الشيء اللي كانوا يستعملوه. سي ان تليفون ا مانيفيل. راكم تشوفوا كيفاش يتحرك. فوالا هذا ثاني كانوا يستعملوه وقت الثورة. هذا الصور راح يورينا بعض المجاهدين اللي كانوا شاركوا وقت الثورة. وهنا نوريه احمد سعيد من مصر الشقيقه اللي اعلن على اول بيان اول نوفمبر للثوره الجزائريه. وهنا راح نشوفوا صور اخرين. هنا تاع لي ريترانسميسيون. هنا محمد تليجي اول مسؤول تاع الاذاعه السريه. وهنا عبد الحميد بوصوف اللي كان مسؤول وكان هو الانيسياتور تاع الاذاعه السريه. وعصام سعودي اللي كان معروف بالخشوع نتاعو بالاعلانات تاعو اللي كان هو اللي كان من المذيعين اللي كانوا حمسوا الشعب الجزائري باش الاغلبيه نتاع الشبان الجزائر طلعوا الثوره. هذه آلة تسجيل من نوع الماياك اللي كنا نستعملوها من 62 حتى لي زاني 75 هكذاك. هذه الأم كانت تستعمل في ليزيميتور نتاع الإرسال 500 كيلو هرتز. الميتور هذا قد نص البيت. هذا نحلوا الباب باش نروحوا نبدلوا اللمبه كيما هذه. هاد الصور اللي راكم تشاهدوا فيهم هذو اللي كانوا الآلات اللي كانوا يستعملون في الإذاعة السرية كيما الجروب الإلكتروجين لي زونتين. المجاهدين الجنود اللي كانوا يعسوا على الإذاعة السرية. وهنا بعض الآلات اللي راكم تشوفوا فيهم ها مكتوب لا راديو دو لا فوا دو لالجيري ليبر. وكان بعض الآلات اللي تنجموا تشاهدوهم في صور أخرى. C'est un coffre d'histoire, c'est un coffre de médiatisation, c'est un coffre de notre révolution. On retrouve très vite la révolution dans ce musée, notre révolution historique, culturelle et patriotique. C'est بصور عدة صور لإنسان يبقى ما ينجمش يجي على زوج دقائق برك، لازم يقعد un bon moment pour se ressourcer et se retrouver et retrouver l'histoire de ce pays.